گائز السلام علیکم، کیا حال چال ہن؟ ٹھیک ہے؟ میں ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙے YouTube channel, ٹک talk channel, face book channel. تو گائز الحمدللہ جتنی محنت میں کیتی ہمی، ولاگ میں بݨایا ہمی پچھلے کہ واڑاں کوں میں کپاہ کوں پاݨی لیندا پیاں۔ تو گائز الحمدللہ پاݨی مکمل تھی چکا ہے تے پہلی چݨائی ہݨ شروع کروا ݙتے سے۔ تو گائز الحمدللہ ساݙا یعنی کہ اڄ واڑ شروع کر ݙتے سے تے اڄ بندے آئے کھڑن جیڑھے واڑ چݨدے کھڑن۔ تو گائز چیک کر سڳدے وے، او میݙے واڑ ہن تے اتھاں کرانا عورتاں ہن تے ہیں ڳالھوں وچ نسے ونڄ سڳدے تے ہک سائیڈ توں ونڄ تے ولاگ تہاکوں ݙکھینداں۔ تو گائز الحمدللہ اللہ تعالیٰ دا کرم ہے، اتنے پاݨی لاوݨ توں بعد، محنت توں بعد ساݙی پہلی یعنی کہ بڑی مشکلاں نال یعنی کہ پکی ہے، اندھاریاں کنوں بچ تے، باقی گرمی کنوں بچ تے، تے بڑی محنت دے نال الحمدللہ ساݙی اے کپاہ پکی ہے۔ تو گائز ادھے وچ پہنچ آیاں تے گائز چیک کر سڳدے وے، اے ہے قلعہ تھوڑا جیہا یعنی کہ لو کنڈیشن دا تے باقی ہائی کنڈیشن دے ہن۔ اتھاں کراں جتھاں کراں چݨدے کھڑن۔ تو گائز چیک کر سڳدے، پھٹی ڄمی کھڑی ہے تے ایکوں پہلی چݨائی دی شروع کروا ݙتے سے۔ تے بندے ڈھیر سارے ہن، انشاءاللہ اڄ یقین ہے کہ اڄ ساری جیڑھی ہے نا مکمل تھی ویسی۔ تے یقین ہے کہ مکمل اڄ کر ݙیسن۔ تے گائز الحمدللہ اڄ کپاہ چݨیندی پئی، اتنی محنت کیتا سے، رات ݙینہہ ہک کر ݙتا سے کپاہ کوں پکاوݨ واسطے۔ تو گائز تساں جلدی جلدی ونڄ تے آپ کے ولاگر کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر وی کرو، اس بعد فالو وی کرو۔ تو گائز بڑی محنت دے نال یعنی کہ 3 مہینے، تقریباً 3 مہینے بعد دا ایویں یعنی کہ ولاگ میں سٹارٹ کیتے نا، اس توں پہلے وی اے کپاہ ہائی، تساں ݙیکھ سڳدے ہاوے۔ تو گائز ایکوں 5، 6 مہینے تھی ڳئے ہن تے اے پکدی پئی ہئی۔ تے اس توں بعد میں ہݨ پہنچ آیاں جتھاں کراں میݙی جوار ہئی نا، اتھے کراں پہنچ آیاں تے ایکوں حالی پاݨی کائنی لایا ہمی تے اوکوں ہݨ پاݨی وی لاندا پیاں ہمی۔ تے یعنی کہ کپاہ چݨواوݨ توں بعد ایکوں وی پاݨی لاوݨا ہئی نا۔ تو گائز الحمدللہ اے وی جوار ڄم پئی ہے بڑی خوبصورت، تے ایکوں وی ہݨ پاݨی لینے آئے عنقریب۔ تے اس توں بعد اڄ الحمدللہ واڑ چݨیندے پئے ہن، خوشی دا ݙینہہ ہئی کیونکہ بڑی محنت اساں کیتا سے نا، او اڄ رنگ لیندی پئی ہے۔ تو گائز اتھوں کراں واڑ چݨی چکے ہن، ترے قلعے چݨی چکے ہن، باقی رہ ڳئے ݙو قلعے، او وی عنقریب چݨیج ویسن۔ تے باقی میݙے سوتر مجاہد دی ہئی، او وی واڑ چݨی چکے ہن۔ تو گائز چیک کر سڳدے، چٹی چٹی پھٹی ساݙی محنت جیڑھی ہے نا، او آئی پئی ہے ٹرالی دے اُتے۔ چیک کر سڳدے وے کتنی خوشی دی ڳالھ ہے، یعنی کہ ساݙی پہلی محنت آ چکی ہے۔ تقریباً ݙو توں ترے وار یعنی کہ چݨیسن، واڑی چݨیسن۔ تے باقی وی ڈھیر ساری آندی پئی ہے پھٹی، الحمدللہ چنڳی اللہ کریسی لایا سی۔ باقی وی پچھوں یعنی کہ ٻئی دفعہ ہی چݨیسن، ݙو ترے دفعہ ٻیا چݨویسوں۔ تے بعد دے وچ نا اے جیڑھے واڑ کھڑے تھئے نا، انہاں کوں ول جانور آلیاں کوں ݙیسوں یا لکڑی ٹُک تے یعنی کہ آپ دے بھا ٻالݨ واسطے یا یعنی کہ ڈھیر سارا ولیج والے ہیں نا، گاؤں والے، تے اتھوں کراں ڈھیر سارا یعنی کہ نظام ہوندے پیا۔ تو گائز جتنی محنت دے نال میں ولاگ بݨیندا پیاں، شاید تہاکوں ݙیکھݨ دو ملے۔ تے جلدی جلدی ونڄ سبسکرائب، لائک، شیئر کرو۔ تے پھٹی چا وینے ہݨ گھر۔ تو گائز اتھوں کراں پھٹی چا آیا تے اے والی جیڑھی پھٹی ہئی نا، اوکوں ہݨ ویچݨ والی کیتے سے، کیونکہ ہئی ساکوں پیسے ضرورت۔ تو گائز نیکسٹ ولاگ ملسوں۔ اوکے، خدا۔